حكيمة. تفضلي معايا حكيمة. حكيمة هي الصوت اللي تحصل على المرتبة الثالثة الليلة في هذه السهرة النهائية للطبعة السادسة لألحان وشباب. هنيئا لك حكيمة. ابقى غيلاس ووعلي رزقي. يا ترى هل فضلتوا تشوفوا غيلاس أم رزقي وعلي يفوز بلقب أجمل صوت؟ النتائج كانت متقاربة كتير، وفي البداية كان غيلاس في أول مرتبة، ثم أصبح وعلي في المرتبة الثانية. لكن شكون راهو الفائز بلقب أجمل صوت للطبعة السادسة لألحان وشباب بعد عودة المدرسة؟ نروحوا نتعرفوا على النتائج النهائية لتصويت جمهور ألحان وشباب في سهرة اليوم. الأول ولا الزوج؟ الأول. وعلي رزقي. وعلي رزقي هو الصوت اللي فضلتم أنتم محبي ومتتبعي ألحان وشباب تلقيبه بأجمل صوت لهذه الطبعة السادسة لألحان وشباب، اللي اختير ما بين 21 تلميذ في هذه الطبعة السادسة.